آ ویسی۔ رب فرمیندے، ڄاݨدے وے، أمن، کیا تہاکوں پتہ ہے، يجيب المضطر، او کون ہے جیڑھا تہاݙی ݙکھے ویلے سݨدے؟ 20واں سپارہ قرآن کھڑا پڑھدا۔ اللہ سئیں فرمائے، میݙے بندو، میݙے منݨ والو، جیڑھے میݙا ݙتا رزق کھاندے وے، توجہ کرو ہاں۔ تہاݙا تعلق کہیں برادری نال ہے، کہیں مسلک نال ہے، کہیں مذہب نال ہے، اوندے نال غرض نہیں۔ رب فرمائے، کیا تساں ڄاݨدے وے، تہاکوں پتہ ہے، أمن يجيب، او کون ہے جیڑھا تہاݙی سݨ تے قبول کریندے؟ المضطر، پریشانی دے عالم دے اندر جیلے ہوندے وے تے دعا منگدے وے، کلھے منگو، مجمع وچ منگو، آپ منگو یا کہیں کوں گزارش کر کے دعا منگواؤ، پتہ ہے وے کون ہے؟ إذا دعاه، جیڑھا تہاݙی سݨدے، تساں فریاد کریندے وے، او تہاݙی سݨ گھندے۔ فرمایا، ڄاݨدے وے او کون ہے؟ توجہ ہے جناب دی؟ ڄاݨدے وے او کون ہے؟ صرف سݨدا نی، ويكشف السوء، فرمایا، جیڑھی تہاݙے تے مصیبت آئی کھڑی ہووے، اوکوں وی ٹال چھڑیندے، تہاݙے اتے نگاہ رحمت وی بھال چھڑیندے۔ پتہ ہے وے؟ سبحان اللہ۔ توجہ ہے جناب دی؟ ڄاݨدے وے نا او کون ہے؟ سارے ہک دفعہ مل کے آکھو، ساݙا رب رحمان کریم۔ او ساݙا کون ہے؟ رب رحمان کریم۔ قبلہ غور کرو، کہیں پارٹی نال تیݙا تعلق ہووے، کہیں جناب والا مسلک مذہب نال تیݙا تعلق ہووے، اپݨی جا تے قائم رہے، قسم پروردگار دی، جتھ رہے تیݙی مرضی، لیکن مدینے والے مصطفیٰ کنے وی دور نہ تھیویں، نبی دی آل و اصحاب کنے دور۔ نبی سئیں دے یاریں نال نبھا، نبی سئیں دے آل نال۔ توجہ ہے جناب دی؟ غور کرو، حضور دے نوکر تاں ہن جئیں دنیا تے دین پھیلا چھوڑے۔ ہک جوان ݙسیندا پئے، او آہدے، میں ہک مرتبہ سفر پیا کریندا ہم تے میکوں انتظار ہئی، ضرورت ہئی سواری دی، جو ہک جا توں ٻئی جا تے ونڄݨے۔ ہک خچر سوار آ ڳئے۔ اوں آکھے، جناب، اگر کرائے تے سواری چاہیدی ہووے تاں میݙا خچر کرائے واسطے حاضر ہے۔ جاڳدے ٻیٹھے؟ بندے آکھے، میݙا خچر کرائے واسطے حاضر ہے، میں ایہو کم کرینا، روزی کرینا اپݨے خچر دے اتے۔ آہدے، میں اوکوں ݙسائی وی کہ میں ایں جا توں فلاں جا تک ونڄݨے، اوں کرایہ مکا گھدے۔ کرایہ مک ڳئے، میں ٹر پیاں اوندے نال۔ جیڑھا رستہ میں ڄاݨدا ہم، او رستہ اوں خچر والے چھوڑ ݙتے تے درمیان چوں ٻئے رستے تے تھئے۔ جیڑھے ویلے او ٻئے رستے تے ٹریے، میں کہ اللہ دا بندہ، اے کݙوں پیا وینے؟ میں تاں ایݙے نہیں ونڄݨا۔ اوں آکھے، میں اچھی طرح ڄاݨدا تیں جتھاں ونڄݨے تے میں تیکوں پچاوݨے۔ اے رستہ کٹ شارٹ ہے، ہاں، تھوڑا جیہاں جنگل ہے، لیکن رستہ کٹ شارٹ ہے، کوئی مسئلہ کائنی، دور ولدے ایݙوں جلدی پہنچ ویسوں۔ چلو، میں کہ اگر ایہا ڳالھ ہے تاں میں تیݙے نال ہاں۔ میں نال ہی آکھے، حسبي الله ونعم الوكيل۔ میݙا اللہ میݙے واسطے کافی ہے، ڄل۔ آہدے جیوں جیوں جنگل اچ ویندے ڳئے ہیں، کݙاہوں ݙیکھاں تاں کرنگھا پئے بندے دا، کݙاہوں سر پن، کݙاہوں پسلیاں پن، کݙاہوں لتیں دیاں ہݙیاں پن۔ خوف طاری تھیندا ڳئے۔ جیڑھے ویلے آدھی جنگل تے ڳئے ہیں، اوں تلوار کڈھی ہے۔ اوں آکھے، جوان تلے لہہ آ، جیڑھا کجھ جیب اچ ہے، اوہی میکوں ݙے، میں تیکوں اتھائیں ذبح کرݨے۔ میں کہ بندہ خدا، اگر تیں میݙے کولوں گھنݨے جو مرضی آوی گھن، میݙے ذبح کرݨ نال تیکوں کیا ملسی؟ اوں بندے آکھے، ڳالھ سݨ، اگر میں تیکوں چھوڑ ݙیواں، توں کہیں کوں ݙسیسیں؟ ہو سڳدے کوئی میݙے اتے چھاپا مار گھنے، میں پکڑیج ونڄاں۔ اوندے کولوں بہتر نہیں تیکوں کوہاں چا، تیݙا سامان اپݨے کولوں گھن گھناں۔ میں کہ ڳالھ سݨ، میں تیݙی منت کرینا۔ جاڳدے وے تاں سبحان اللہ ہوݨی چاہیدی ہے۔ میں تیݙی منت کرینا، ایویں کر، میکوں چھوڑ ݙے، جو کجھ منگݨا چاہنے، جیڑھا کجھ میݙے کولوں اے، سر دے پٹکے توں لا تے پیریں دی جتی تک میں تیکوں ݙیوݨا چاہنا، تیݙی خدمت اچ پیش کرݨا چاہنا۔ توجہ قبلہ، توجہ اللہ واسطے۔ وقت بڑا مختصر ہے۔ آہدے میں تیکوں ہر شے ݙینا، لیکن میݙی زندگی بخش ݙے، میکوں معاف کر ݙے۔ اوں آکھے، کائنا، میں تیکوں معاف نہیں کر سڳدا۔ جیڑھا جیڑھے ویلے تیکوں میں مار چھوڑیساں، تیݙا مال اپݨے آپ میݙا تھی ویسی، تیݙی پیشکش کرݨ دی ضرورت کائنی، تیݙی صلح و صلاح نال ݙیوݨ دی ضرورت کائنی۔ میں تیکوں چھوڑ نی سڳدا، اپݨے اتے ظلم تروڑ نی سڳدا۔ تیکوں چھوڑینا تے میں نی بچدا، تیکوں نہ چھوڑاں تے میکوں امید ہے میں بچ ویساں۔ اوں آکھے توں گھبراندا پئیں، بالکل غلط پیا سوچیندیں۔ تیکوں پتہ ہووے، اڄ میں ونڄݨے، کل تیں وی نال آوݨے پچھوں۔ اڄ میݙی واری ہے، توں میکوں کوہیسیں یا بستر تے مرسیں یا جنگل اچ مرسیں، آخر مرݨا تاں ہے۔ تہاݙے وچوں جئیں جئیں مرݨا ہووے، اوہ سبحان اللہ آکھو۔ جنہیں کوں جناب والا یقین ہووے کہ شاید کہ میݙے اتے موت نہیں آوݨی، او بندہ الاوے تے بھاویں نہ الاوے، اوندی مرضی، لیکن میں ایویں مشورہ پیا ݙینا، ہر ویلے منجا ایویں کر، آکھیا کر شالا کلمہ پڑھدے موت آوے، تے جݙاں قبر ڄلوں جمعرات ہووے، ہووے کفن دفن دا وقت ایجھا، اتوں نمی نمی برسات ہووے، جݙاں منکر آن سوال کرن، ساݙے نال حضور دی ذات ہووے، امتی دے منہ نعت ہووے، مٹھے مدنی سئیں دی شفاعت۔ آمین۔ بݨدی ہے، میرے پڑھ سکے تساں۔ اچی آکھو چا سبحان اللہ۔ اوں آکھے میں معافی منگدا، سارا سامان ݙینا، جیب والا مال ہی ݙینا، کپڑے ہی ݙینا، جیویں گزریساں گزریساں، چا ونڄ، میکوں معاف کر ݙے۔ اوں آکھے کائنا۔ اچھا نوی معاف کریندا، تھوڑی مہلت ݙیویں آ، میں قرآن دی تلاوت کرݨا چاہنا۔ میں قرآن پڑھݨا چاہنا۔ اوں آکھے اتنا دیر میݙے کول مہلت کائنی۔ اوں آکھے ایویں مہلت چا ݙے، میں ݙو رکعت نماز نفل پڑھساں، نفل دے اندر جیڑھا تھی سڳسی قرآن پڑھساں۔ جلدی کر۔ اوں آکھے میݙے کول ٹائم کائنی۔ جوان باوضو بندہ ہا۔ شیطان ٹکر پئے ہک بزرگ کوں۔ تے اوکوں اپݨا تعارف کروایس، میں شیطان۔ اوں آکھے میکوں ݙسائی۔ انہیں آکھے تہوں تیکوں ݙسایم کہ تیکوں پتہ ہووے میں ایں شکل اچ آ کے تہاݙے نال نبڑ سڳدا۔ بزرگ پچھے اے ݙسا ہاں، ایں دنیا وچ جیڑھا تیکوں سب کنے زیادہ پیارا ہووے او کون ہے؟ شیطان کنے پچھے بزرگ نے، تے شیطان آکھے میݙا وݙا یار اوہو ہے جیڑھا وضو نہیں کریندا، بے وضو رہندے۔ اچھا، اے ݙسا ہاں، سارے کول وݙا دشمن تیݙا کون ہے؟ اوں آکھے اوہو ہے جیڑھا گھروں ٹردے وضو کر تے جتھ ترٹدے اتھائیں ول چا کریندے۔ وجہ؟ اوں آکھے جیڑھا وضو نال ودے، ہیندے نال میں نہیں رہ سڳدا۔ ہیندے نال میں نہیں رہ سڳدا۔ ہیں واسطے جناب والا اکثر بزرگ ایویں کریندے ہن، گھروں ٹردے ہن تے وضو کر تے با وضو رہندے ہن۔ قبلہ جیڑھا با وضو رہندے، رب دی رحمت ہی وسدی رہ ویندے، نبی سئیں دی نگاہ شفقت ہی رہ ویندے۔ جناب والا بندہ با وضو آ، خچر توں لہہ پیا، آ کے نیت بݨائی ہے، آہدے کیا ݙساواں، نیت کریندا کھڑام، لفظ میݙی زبان تے کائنا آندے ہن، اوندا خوف آ، تلوار ننگی چاتی کھڑا، اتنا خوف آ، میݙی زبان تے لفظ نہ پئے آندے ہن، میکوں معلوم نہ ہا کہ میں کیا کھڑا آہداں۔ آخر میں ہتھ ٻدھ گھدے نی، پتہ نہیں سبحانک اللہ شریف میں پڑھے یا کائنی پڑھیا، سورت فاتحہ پڑھی ہے یا کائنی پڑھی۔ آہدے کوئی چیز یاد نہیں پئی آندی، بڑا گھبرایا کھڑا ہمی، کمبدا کھڑا ہمی، دل وچ خوف پیدا تھیا کھڑا ہا۔ قسم پروردگار دی، جیڑھا خوف پیدا تھی ونڄے، بندے وچ ڈر پیدا تھی ونڄے، جیڑھے ویلے مصیبت چھا ونڄے، رب فرمیندے، ٻئے دروازے تے نہ ونڄ، میݙے نال رابطہ کر چھوڑیا کر، تیݙیاں مصیبتاں میں ٹال چھوڑیساں۔ آہدے بس جناب والا میکوں ڳالھ یاد کوئی نہ پئی آندی ہئی، کوئی قرآن دی آیت یاد نہیں آندی، کوئی جناب والا تسبیح و تہلیل تکبیر نہیں پئی آندی۔ بس آہدے اچانک میݙے ذہن وچ آئے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء۔ آہدے جیڑھے ویلے میں پڑھے نی، میں ایہو کلام پڑھدا، ربا، جے منت لاویں تاں توں بچا سڳدیں۔ میں سݨی ودا کہ مارݨ والے کنے بچاوݨ والا ݙاڈھا ہوندے۔ اللہ جے بچاوݨے تاں کرم نوازی فرماوے ہا۔ میݙے چھوٹے چھوٹے ٻال مسافری اچ مر ڳئے۔ رشتے داریں کوں پتہ کائنا لڳسی، میݙی لاش کون سنبھلیسی؟ آخر کاں کتیں دے حال تھی ویسی، میں کیویں سنڄݨیساں؟ آہدے نماز پڑھدے پڑھدے میکوں پتہ کائنی، ٻیا کجھ کائنی کھڑا پڑھدا، میں قرات کائنی کھڑا کریندا۔ ایہا آیت زبان تے آ ڳئی ہے، ایندے نال رکوع چا کیتے نی، ایندے نال سجدہ چا کیتے نی۔ میں سجدے وچ ڳیا، بس اچانک دھڑام دی آواز سݨی نی، کوئی آئے جیڑھا تلوار چئی کھڑا ہا، ایندے ݙو ٹوٹے فرمائی ڳئے، میݙی کنڈ تے ہتھ رکھ تے حفاظت دا ذمہ چائی۔ میں کہ تسلی نال نماز پڑھ، ہݨ میں کھڑا۔ اے مر ڳئے، توجہ ہے جناب دی۔ میں کھڑا، توں تسلی نال پڑھ۔ میں سلام پھیرے، پچھم توں کون ہے؟ او آہدے اوں ویلے آہدا کھڑا ہاں میں کہ امداد بھیج، اگر اوں بھیجی ہے تاں ول تعارف اس تے کون ہے؟ بس اے نہ پچھ، اے پچھ کہ بھیجا کئیں ہے۔ میں تے اوکھے ویلے جو پکڑ کے، توجہ ہے جناب دی۔ سرکار سیدنا حضرت فاروق اعظم، سارے آکھو رضی اللہ عنہ۔ اے او جوان ہے جیندے اتے نبی سئیں راضی ہے۔ تیݙے تے میݙے سوہݨے نبی ٻیٹھن، فاروق اعظم سئیں آ ڳن۔ حضور ݙیکھ تے فرمائے، اے عمر، اڄ تاں بڑا توں چاہت نال ودیں، بڑے رعب دبدبے نال آئیں میری بارگاہ وچ، تے بھاویں پیار ہے، اے ݙسا ہاں، جیلے ویلے مر ویسیں، قبر دے وچ اتر ویسیں، تے تیرے کولوں ݙو فرشتے آسن، کئی مݨ مٹی دے تلے ہوسیں۔ عمر، آ کے او پچھسن، من ربک، ما دینک، ما کنت تقول فی حق ھذا الرجل، تیرا کیا حال ہوسی؟ جاڳدے؟ علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ حدیث پاک کوں نقل فرمائے کہ او جلال الدین سیوطی ہے جیکوں نبی سئیں جاڳدے جاڳدے اپݨا دیدار گھنڈ لہا تے کئی مرتبہ کروا۔ اے او جلال الدین لجپال ہے۔ انہاں نے لکھے شرح الصدور دے اندر، فاروق اعظم سئیں سر جھکا تے ٻیٹھے، عرض کیتے نے، کملی والے، اے ݙسو ہاں، جݙݨ میں مر ویساں تے قبر اچ ویساں تے او فرشتے آسن ݙو میݙے کولوں، کیا اوں ویلے میں ہیں حالت اچ ہوساں جیویں ہݨ؟ تہاݙا دامن میݙے ہتھیں جو ہتھیں ہوسی پیا چھٹ ویسی؟ توجہ ہے جناب دی۔ سرکار امام الانبیاء سئیں فرمائے، عمر، توں ہیں حالت اچ ہوسیں، نہ تے ساݙا دامن چھٹݨے، نہ تیرا ایمان لٹݨے۔ ہیں حالت اچ ہوسیں، توجہ ہووے تاں اچا آکھو سبحان اللہ۔ انصاف ہمیشہ انصاف ہوندا رہندے، حقیقت کوں سݨیا کرو تے برداشت کیتا کرو۔ حقیقت کوں سݨ تے اوندے تے غور کیتا کرو۔ فاروق اعظم عمر بن خطاب سئیں جیڑھے ویلے سوال کیتے، نبی سئیں جواب ݙتے۔ سݨو، ایں ڳالھ کوں جئیں روایت کیتے، اگر تہاݙا شوق ہووے تاں سبحان اللہ آکھو، میں اوندا ناں ݙساں۔ جئیں ڳالھ کوں سݨ تے نبی سئیں کولوں تے عمر پاک کنے اڳوں تے جئیں ݙسائیے، او پہلا راوی ݙساں چا، امیر المومنین، امام المتقین، امام المسلمین، حسنین کریمین دا بابا، زہرا دا شوہر، نبی دا ویر، سنیاں دا پیر، علی المرتضیٰ شیر، مولا علی مرتضیٰ پاک نے ہک روایت کیتے۔ فرمائے نے نبی سئیں جو پچھے، عمر بھی سوال کیتے، نبی سئیں فرمائے، توں ہیں حالت اچ ہوسیں؟ تے عمر جواب ݙتے، میں کہ سوہݨیا، ول میکوں کوئی گھبراہٹ کائنی، اے تاں ݙو آسن، بھاویں 2000 ہی آوے، عمر کافی تھیسی۔ جیڑھے جاڳدے نے سبحان اللہ۔ عمر کافی ہے انہاں واسطے۔ حضرت مولا علی پاک فرمیندے نے، میں اڄ کنے نیت کیتی ہے، ارادہ کیتے میں، اگر جیندا رہ ڳیوم تاں ݙیکھساں جو عمر کریندا کیا ہے۔ علی سئیں کیویں ݙیکھسو تاں قبر اچ؟ فرمائے نے، چپ کر مولویا، میکوں نبی سئیں طریقہ ݙسائے، میں جیڑھی قبر تے کھڑ کے ہتھ جوڑ تے مراقبہ چا کراں، نبی دا ݙسیا وظیفہ چا۔